سيادي السلام عليكم، أهلا وسهلا. إن شاء الله هذا الفيديو تلقاكم بخير وعلى خير. اليوم جيتكم موضوع ديال الغيزوتاج أو لا ما يسمى بخلق العلاقات مع الناس اللي في المجال ديال العمل أو يعني كل ما هو متعلق بالخدمة ديالنا ولا بالدومين ديال العمل أو القراية أو كل ما يتعلق يعني بالمستقبل ديالنا العملي بالأخص. الوغ قبل ما نبدا كنتمنى انكم ما تنسونيش بالاشتراكات سيرتو الا كنتو اول مره كتشوفوا القناه. بالنسبه للناس اللي قدام ديما تنقول لهم كنشكركم على الدعم وعلى يعني حضور ديالكم اللي قوي واللي ديما دائم معايا. ما تنسونيش باللايكات ديالكم وتتبعوا الفيديو حتى الاخر باش تستافدوا. وبيان سور كاع لي ليان ولا الروابط راه كنخليهم لكم في لا بواد دو ديسكريبسيون. الا عندكم شي تعليق ولا عندكم شي سؤال ولا عندكم شي استفسار ولا عندكم شي انتقاد خليو لي في الميساجات ولا في الكومونتير. لي ريزو سوسيو تا هما راكم ما تشوفوهم في يعني في اسفل الصفحه قدامكم دابا ولا في تحت ديال لا بواد دو ديسكريبسيون. المهم كاع لي مويان دو كومونيكاسيون كاينين. مرحبا بكم في اي وقت ومرحبا بالاستفسارات ديالكم. الوغ كما قلت لكم اليوم جيتكم بموضوع ديال ريزوتاج ولا نيتوركين اون انجلي اللي هو اون ابروش بور تروفي ان امبلوا اون كيلكوز ايتاب. يعني كان باش نقلبوا على العمل ولا باش نديروا هذا الريزوتاج كيكون عبر كيلكوز ايتاب ولا بمراحل قليله، يعني ماشي شي حاجه كثيره. comment entrer en contact avec des professionnels هو واحد العلاقه اللي كنكريوها مع الناس العمليين، الناس اللي في الدومين العمل، الناس اللي خدامين في الشركه اللي حنا اللي باغيين نخدموا فيها، ولا الناس اللي باغيين اللي هما تي اوكيبي ولا تيخدموا في البوست اللي حنا باغيين نخدموا بحال هذاك البوست. Alors, je vous présente aujourd'hui l'application اللي هي LinkedIn. Alors, إلا عقلتوا راني ديجا هضرت لكم عليها صافي quelques mois. Une application qui est très professionnelle, vous aidera bien à créer un réseau riche et facilite votre parcours à trouver votre emploi de rêve. يعني كتسهل عليكم انكم تلقاو الخدمه اللي بغيتو، وبيان سور كتعرفكم على ناس اللي هما في المجال ديال العمل ديالكم، على ناس اللي هما غيفيدوكم في المجال اللي نتوما كتقلبوا فيه. وحتى وين كان الواحد مثلا ضايع ما عارفش واخا عنده دي زيتود وما عارفش اش من مجال غادي ياخذ ولا غادي يمشي فيه، يقدر يتعرف على ناس يوجهوه اكثر. يعني الناس اللي عندهم خبره واللي عندهم معرفه ولا ملمين بالمجال. هاد لابليكاسيون سي فري هي واحد لابليكاسيون اللي هي نوع امريكان، ولكن راها مستعمله عالميا. يعني دابا ولاو كلشي كيستعملها في بارتو دون لو موند. يعني الواحد يستغلها ويتعرف فيها على الناس. راها مفيده بزاف. Alors, mais avant de commencer, j'aimerais vous demander d'éviter quelques erreurs. يعني قبل ما نبداو نخدموا ولا نهضروا على هاد الابليكاسيون هادي، خصنا نهضروا على شي يعني حويجات اللي كنقدروا نتفاداوهم باش نكونوا يعني ما نوقعوش في الغلط ولا ما نوقعوش في يعني في الاخطاء اللي كيديروها الناس اللي قبل منا، باش يقدروا يوفقوا ما بين الحياة العملية والحياة، يعني يفرقوا ما بين الحياة العملية والحياة الشخصية. Alors, من بين هاد النقيطات هادو، ne commencez jamais par vous présenter comme quoi vous avez des amis en commun. يعني منين تتكري الكونت وتتلقى الناس ديال اللي كتعرف عليهم ولا اللي بغيتي تعرف عليهم اللي هما في الدومين ديالك انهم عندهم ديجا دي زامي اللي هما parmi لي كونتاكت ديالك. الوغ ما تحاولش تبين لذاك الشخص، ماشي تاخذها عذر باش انك تتعرف على الواحد. يعني ما تاخذش هذاك لامي ان كومان كوم عذر. ني vous avez un bon sourire ou un bon profil. يعني ما تاخذش انه مثلا شتي لا فوتو ديالو تقول parce qu'il a un bon sourire je vais lui dire pour prendre ça comme raison pour باش نكري واحد لا ريلاسيون ولا نكري اون كونفرساسيون، نحل واحد لا كونفرساسيون بيني وبين هذا الشخص. نو نو بروبوزي با دو ديفينير دي زامي. هذا ماشي مكان باش نوليو دي زامي.
ça veut dire pas qu'on va pas être des amis ماشي باش ما غاديش نوليو des amis mais ماشي يعني من بين المواقع اللي باش نكريو الصحاب يعني صحاب يعني صحاب اللي كنعرفوا لي زامي العاديين وانما هذا pour juste les relations professionnelles يعني السيت معروف عليه بانه juste pour des relations professionnelles يعني soyez professionnel ne suggérez pas à boire un café ou passer une soirée يعني le moment باش انك تقترح un café ou passer une soirée il faut qu'il soit pour une raison يعني اللي هي raisonnable pas pour juste passer de temps وغنجيو في هذا الموضوع مازال باقي نهضروا عليه alors المراحل اللي كيفوت عليها يعني لا كرياسيون ديال البروفيل ديال لينكدين ولا لا ريلاسيون لي ريلاسيون ديال مع الناس اللي في لينكدين كتمر على quelques étapes اولا il faut commencer par créer votre profil LinkedIn ضروري كتكري البروفيل ديالك bien sûr فيه لا فوتو فيه le nom le prénom les informations ديالك l'éducation ou bien les formations que درتي le travail اللي خدمتي les stages les attestations tout ce que vous voulez ajouter vous pouvez le faire tout ce qui est lié à votre domaine de travail ou bien tout ce qui est lié à votre domaine d'études aussi يعني هذا مجال ديال تبيع راسك كما تيقولوا هنايا تيقولوا هما بيع راسك يعني vous donnez une valeur à vous-même et vous cherchez quelqu'un qui va vous donner une valeur pour ou bien pour ceux qui cherchent des compétences pour leur faire une offre d'emploi. Alors vous allez si vous avez besoin de vous créer une vidéo concernant comment créer le profil de LinkedIn, vous avez qu'à me laisser un message ou bien un commentaire et ça me fera grand plaisir. C'est très facile et simple mais الا كنتو محتاجين انني ندير لكم فيديو ما كاين حتى مشكل ومرحبا mais هو c'est vraiment quelque chose اللي هي facile. Alors deuxième étape envoyer des invitations rajouter vos contacts et amis يعني اول مره غادي تكري الكونت غادي تحاول ما يمكن تاجوتي لي كونتاكت ديالك اللي هما معاك في الدومين ديالك ولا اللي معاك في يعني الناس لي زامي ديالك لا فامي ديالك الناس اللي مهتمين في هذا المجال هذا ديال لينكدين. Troisième étape, vous allez envoyer des messages LinkedIn. Plus d'ajouts vous faites, plus de contacts vous aurez. ملي كنقولوا plus d'ajouts vous faites يعني ماشي n'importe qui vous allez choisir sur ou bien vous allez trouver sur le LinkedIn vous allez lui envoyer un message ماشي اي واحد لقيناه sur LinkedIn غنصيفطوا ليه message non غادي نشوفوا plus ce qu'on cherche. مثلا انا كنقلب على شي واحد اللي كيخدم في الدومين ديالي شي واحد اللي يعني كيخدم في نفس البوست ديالي شي واحد اللي كيخدم في واحد الشركه انا باغا نخدم فيها يعني هاد الناس هادو ça m'intéresse plus de travailler de le rencontrer pour avoir plus d'informations concernant leur profil concernant comment ça fonctionne في هذيك لا كومباني نعس المهم الناس اللي عندهم علاقه مع داك لو بوست اللي انا بغيتو ولا الناس اللي عندهم علاقه بلا كومباني اللي انا باغا نخدم فيها هما غيفيدوني وغادي يعني غنستافد منهم اكثر. Alors ça ne veut pas dire que tous les ajouts vont être acceptés mais l'augmentation de nombre de demandes fait monter la chance à avoir plus de connaissances professionnelles يعني بكثرت ما كتصيفط لي زانفيتاسيون بكثرت ما كتطلع الحظوظ ديالك كيطلعوا الحظوظ ديالك انك تحصل على لاكسبتاسيون ديال شي واحد يعني حيت ماشي كل الناس كي ملي كتصيفط لهم لانفيتاسيون كيقبلوك هذه سي سور سيغتان ولكن يعني ما يبقاش فيكم الحال ولا ديروها كما قال لي شي واحد مسألة كرامة نو ما عندها حتى علاقة بالكرامة هذه علاقة بيزنس از بيزنس يعني ما حيت انت ما دايرش فيها شي حاجة اللي هي
بيرسونيل. ملي كتكون الامور بيرسونيل الكرامه تما فوق كل شيء. ملي كيكون الواحد كيعرفك تما الكرامه فوق كل شيء. ولكن هنا ما تنعرفك ما تعرفني، هنا انا كنقلب على المصلحه وكنقلب على شي حاجه اللي هي بروفيسيونيل. الوغ هنايا سي كوم ان بيزنس، ولكن سا كوت ريان، ça me coûte juste un message et ça me coûte juste du temps. Oui, le temps là, il a de la valeur, mais c'est pas matériel, c'est pas quelque chose اللي هي كان ملموسه، فهمتوني؟ الوغ ما تحاولوش انكم يعني ما تحاولوش انكم يبقى فيكم الحال ولا تاخذوها بيرسونيل ولا تاخذوها يعني في خاطركم. نو، يعني صيفطوا اللي جاوبكم مرحبتين، اللي ما جاوبكمش الله يسهل عليه، ما كاين حتى مشكل، جوسكا كو فوزايي سو كو فو شيرشي. ان شاء الله كلشي يعني كاع الناس كتفوت في هذه المراحل هذه كتبغي الامور غير الصبر ولا كونتينيتي، يعني لا كونسيستانس، يعني بقاو متابعين يعني جوسكا كو فوزايي سكو فو لو بو ديالكم حتى توصلوا ليها. المهم لو نومبر دو دوموند كو فو فيت ماشي ديرها نهار وتحبس، ولا دير 10 في نهار واحد وتحبس 20 يوم. نو، ولو دير 3 4 في نهار واحد، 2 3 4 في نهار واحد كل نهار، mieux que rien en attendant que vous ayez des rencontres. Le moment غير هو soyez concis et bref. ملي كتهضر ولا ملي envoyer des messages, il faut que vous soyez sûr et certain de ce que vous dites. يعني soyez propre, soyez formel. ملي تكونوا تهضروا يعني تكون هضرتكم موزونه. هذا ما بغيت نقول لكم في هاد ليطاب هادي. الوغ بالنسبه لاكزامبل دو ميساج اللي بغيت نقول لكم، عندي هنايا ان اكزامبل فرونسي بالنسبه للناس اللي هما انتريسي يكون عندهم نعطيهم اكزامبل en anglais. Vous avez qu'à me laisser un message dans les commentaires et ça me fera plaisir de vous l'envoyer ou bien de vous je sais pas, je vais vous contacter d'une façon ou de l'autre et je vous l'envoyer. Alors, هنايا l'exemple, ça dit bonjour, prénom de la personne, Flan. Merci d'avoir accepté ma demande d'ajout à votre réseau. Très apprécié. J'espérais pouvoir discuter un peu avec vous pour en apprendre davantage sur votre rôle chez la compagnie Tella. Je sais que vous devrez être très occupé. J'apprécierais beaucoup quelques minutes de votre temps pour un café ou une conversation téléphonique rapide. Je suis dans l'attente de votre réponse. Yani, c'est pas obligatoire de prendre un café avec vous. Il me suffit de quelques minutes au téléphone juste pour vous poser quelques questions. هذا كيعني بأنك خصك تحضر لهاد l'entrevue هذا. C'est pas une entrevue pour l'emploi. C'est pas que la personne va vous trouver un travail, non. Mais c'est juste façon pour poser des questions à cette personne-là. Alors هنا غادي توجد راسك لهاد les questions هادو، يعني توجد راسك لهاد la rencontre. Bien sûr, vous attendez d'abord de savoir est-ce que la personne va vous répondre. S'il a répondu, c'est là qu'on va passer à l'étape suivante. S'il n'a pas répondu, pas de problème. Vas-y, allez-y avec l'autre personne. هنايا on écrit merci et puis votre prénom à vous. Alors, l'étape 4, dans le cas où on a reçu l'acceptation de la personne, lorsque vous contactez les personnes que vous avez décidé de rencontrer, c'est vrai, ce n'est pas une entrevue, mais vous essayez de créer une connexion. Dans ce cas, vous aurez besoin de vous préparer les questions. Alors, parmi les questions que vous allez préparer, c'est pas obligatoirement les premières, mais c'est parmi les questions que vous allez poser. Et quel genre de questions aurez-vous besoin quand une ouverture dans l'équipe aura lieu? Par exemple, les coordonnées de la personne, quelles seront les... Pardon. Les coordonnées de la personne à contacter. Alors, هادو من بين الحوايج اللي تقدر تسول عليهم. Alors, le moment de la rencontre, soyez présent.
هادو يعني la position ديالك. le moment de la rencontre soyez présent ماشي تكونوا حاضر ولا ما حاضرش وناعس ولا ما moitié présent moitié non. Serrez la main, regardez la personne dans les yeux ou bien dans ses yeux, prouvez que vous êtes motivé et que vous avez l'intérêt pour le poste. يعني مثلا كتهضر على le poste ديالو يعني وري بانك انت intéressé وكيعجبك le poste ou comme quoi poser des questions اللي غادي اللي كيبينوا بانك ça vous intéresse savoir plus concernant ce poste. C'est important de faire des recherches à propos de la personne et ses postes précédentes. يعني ما تمشيش وانت ما عارف على داك الشخص حتى حاجه. يعني puisque vous l'avez trouvé parmi des milliers de personnes et vous l'avez choisi, vous l'avez sélectionné, alors vous devez savoir plus de détails concernant la personne. قراو البروفيل ديالو قلبوا على لي زانفورماسيون في البوست اللي نتوما كتهتموا به يعني عرفوا بزاف د الحوايج عليه. soyez relax car la personne vous donnera pas de travail. يعني حاولوا ما امكن انكم تكونوا يعني تعاملوا بحال الا راكم مع صاحبكم ماشي مع واحد ما كتعرفوش. posez des questions à propos des tâches que la personne fait au quotidien. يعني سولو يعني il faut d'abord savoir de quoi il s'agit son poste شنو هما لي طاش ديالو خصكم تعرفوهم باش تقدروا تطرحوا دي كيسيون. حيت الا ما كنتيش كتعرف لو بوست وكنتي عيطتي لبنادم ودرتي معاه وانت ما عارفش على الخدمه ديالو حتى حاجه زيرو راه ما يمكنش تبوزي دي كيسيون ما تكونش عندك القدره انك تطرح سؤال ما غتعرفش كيفاش غادي تطرح داك السؤال. حتى الا طرحتي السؤال غطرحه وانت ما واثقش منه. باغ كونط الا كنتي عندك معرفه على داك الشخص ولا على لو بوست ديالو ça vous aidera باش نتا تحدد اش من genre de questions vous allez poser. Demandez-leur qui vous pouvez contacter dans la compagnie en cas vous êtes intéressé. هي نفس لي كيسيون اللي رجعنا اللي قلنا في الاول. الوغ شكون هما الناس اللي نقدر نتصل بهم الا مثلا شفت واحد البوست وكنت intéressé. Demandez-leur s'ils seront ouverts à réviser votre CV. مثلا هذا الCV c'est bien conseillé باش يكون معكم السي في ديالكم دائما يكون اجور وسي ميو باش يكون السي في بلو بوست اللي انت كتهضر عليه مع الشخص يعني يكون اجور يكون في صميم ديال هذاك البوست وعطيه ليه خليه معاك وبروبوزي عليه واش يدير لك لا كوريكسيون ولا يشوفوا ولا هذا راه il sera content باش يشوفوا لك. C'est sûr il va vous dire d'accord donne-le-moi je vais le voir tout de suite ou bien je vais le voir et je vous reviens ou là c'est par courriel mais il vaut mieux l'avoir avec vous. Demandez de rester en contact et s'il y a lieu s'il y a eu une ouverture dans le poste de vous informer par courriel ou par téléphone. يعني الا كان شي اوفر ولا شي حاجه باش يعلمك يعني مزيان. Alors le moment de la rencontre soyez présent pardon ça c'est répète. Ok, alors après la rencontre, ce n'est pas toujours évident. Bien sûr, moi à la rencontre, bien sûr, le moment de la rencontre déjà, تنكونوا parfois تنكونوا ماشي ما تنحسوا بالانسان يعني لو كومبورتمون ديال الناس ça transmet un message بيننا وبينه واخا ما تنهضروش سي با اوبليغاتوار يكون هما دي مو ولكن جوست دي جيست ça nous transmet un message. parfois هذاك لو ميساج ما تيكونش ما تنقراوش كوم الفو parfois كنقراو كوم الفو parfois non يعني هذاك لو ميساج يقدر ما شنو نقول تنقراوه اما او كونترير يعني بالعكس ديالو ولا تنقراوه نيت صحيح بعض المرات وكل مره هو mais ce n'est pas toujours évident. alors si le courant n'a pas passé entre nous ne vous découragez pas, ça c'est le plus important. يعني حتى وين ما كانش يعني ما توافقتوش مع بعضياتكم يعني ما كانش ديك لا ريلاسيون entre vous ما كانتش يعني ما باينش فيها غادير شي حاجه ولا غادي ما غاديش يعني
ça se voit pas qu'on va se voir une autre fois. هنايا يعني سي با غراف يعني ما تتكسرش انت يعني انا ما عنديش مشكل يعني زايد ناقص جيتي مرحبا ما جيتيش الله يسهل لك صافي ما كاين حتى شي مشكل مي لو conseil que je vous donne c'est après la rencontre faites un compte rendu de tout ce qui s'est passé et essayez de corriger les erreurs et améliorer ce que doit être amélioré يعني حاول ما أمكن أنك تفيريفي تراجع كل ما طرا في هذيك لا رونكونتر ولا في هذاك اللقاء باش انك تعرف شنو هما الاخطاء اللي تداروا باش تفاداهم المره الجايه وباش انك تشوف الحوايج اللي la façon de parler les mots utilisés les questions posées la façon de réagir où vous êtes retrouvé يعني كاع هاد المسائل هادو ça joue un rôle sur le jugement de chacun de vous. Alors الواحد يحاول ما يمكن انه يصححهم ou bien sûr pour réussir votre réseautage restez confiant acceptez les critiques et soyez attentifs يعني حاول ما يمكن انك تسمع الشخص حاول ما يمكن انك تقبل ان لي كريتيك راه لي كريتيك واخا تيكونوا بعض المرات دي كونستركتيف ولكن بعض المرات يكونوا بنائين اكثر واخا تيكونوا نيجاتيف بعض المرات يكونوا فريمون كيعاونونا في شي حوايج كيبوسونا فيغ لافون الوغ مي خليو ديما الثقه في راسكم احسن حاجه لانها فعلا كتعاون هي الاساس هي كل شيء هي اللي كتعاوننا في كل شيء الوغ بيان سور ملي كنوصلوا للدار وملي كنديروا لا فيريفيكاسيون ديالنا وملي كنساليو on envoie un petit message à la personne en le remerciant d'avoir accepté notre rencontre bien sûr راه واخا تنحكموا على بنادم après ses gestes ou bien d'après son comportement ça se peut que notre jugement s'échoue alors بعض المرات لا بيرسون اللي انت ما توقعتيش انه غيتصل بك هو اللي غيتصل بك وتوقع البيرسون اللي توقعتي انه غيتصل بك هو اللي ما كيتصلش بك يعني ما توقعوا حتى حاجه خليو الامور تمشى كما هي حاولوا ما امكن انكم ايفيتيو انكم تتصلوا بلا بيرسون une autre fois par téléphone surtout ou bien d'envoyer des messages textes via LinkedIn mais si vous avez vu que vous avez vraiment besoin d'aide et vous avez des questions à poser à la personne moi je suggère de leur envoyer un email en lui demandant comme quoi vous avez besoin de parler avec eux ou bien vous avez des questions à demander s'ils peuvent vous accorder du temps quelques minutes de leur temps et là eux s'ils sont intéressés ou bien s'ils sont d'accord il vous donnera le temps qu'il leur اللي غيكون مناسبهم alors هكا يعني vous avez pas besoin de يعني ما تقلوش على الناس ما تقلوش يعني الناس هنا ما تيبغيوش داك الشخص اللي كيرمي راسو ما تيبغيوش الناس اللي كتكون ما عندها ما يدار ما تبغيش الناس اللي كتكون يعني الوقت عندها ضايع يعني وي غادي نساعدك شو بريت باش نساعدك انا محتاج نبغي نعاون ولكن نعاون داك اللي عنده الوقت يعني عنده القيمه للوقت فهمتي الوغ هذا ما كان alors je pense je suis arrivée au bout de cette séance si vous avez d'autres questions si vous avez des questions en général مرحبا بكم خليو لي لي كومونتير ديالكم دي كريتيك aussi انا j'accepte les critiques لا عندكم اي استفسار ولا اي اقتراح في اي موضوع مرحبا المهم ما تنسونيش اللايكات ديالكم والاشتراكات ديالكم وان شاء الله نرجع لكم بموضوع جديد يعني افاده جديده شكرا لكم بزاف على المتابعه وحيت بقيتوا معايا حتى الاخر وان شاء الله على بروشين يلا سلام